ਤਾਂ ਕਰਕੇ ਸਾਡਾ ਪੀਰ ਬਾਹੂ ਫਰਮਾਉਂਦਾ ਸੁਣਾਵਾਂ, ਫਰਮਾਉਂਦਾ ਅੱਲਾਹ ਪੜਿਓ ਪੜ੍ਹਾ ਨਾ ਗਿਆ ਹਿਜਾਬ ਪਰਦਾ ظالم نفس نا مردا باج فقیر فقیر باج فقیر او کسے نہیں ماریا بہو ایو چور ਅੰਦਰ ਦਾ مسلمان کو ٹوکے او بھائی مجھ پر پہلے بھی بہت ناراض کیا ہے میں مزید ناراض نہیں کرنا چاہتا ہے کس کی یہ جرات کے مسلمان کو ٹوکے حریت افکار